بلوچستان ہائی کورٹ ءَ گندیم خریداری کیس ءِ بے ضابطگی ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ چیف جسٹس ہاشم کاکڑ ءُ جسٹس شوکت رخشانی ءِ ہوار بینچ ءَ اے کیس گوش داشتگ۔ آمدگس ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءُ ایدگہ احکام پیش بوتگاں۔ محکمہ ورد ءُ وراک ءِ ملازمین ءِ ہرچ ءُ درچ ءِ حوالہ ءَ چہ رپورٹ آمدگس ءَ پیش کنگ بوتگ۔ سروزیر ءِ تجاویز شراں، بلے فیصلہ ءَ آمدگس ہم تجاویز داں۔ انٹیلیجنس ایجنسی ءُ قانون نافذ کنوکیں ادارہاں آپریشن کتگ۔ بلوچستان ءَ کالعدم ٹی ٹی پی ءِ مرکز جوڑ کنگ ءِ کوشست بے سوب کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءِ بلوچستان ءِ ردا قانون نافذ کنوکیں ادارہاں سوبمندیں آپریشن کتگ ءُ بازیں مطلوب ناشرکار دستگیر کنگ بوتگاں۔ بنداتی پٹ ءُ پول ءِ ردا نیٹ ورک ءِ اے ناشرکارانی تہی ءُ دئی ناشرکاراں گوں مماثلت ایں۔ دستگیر بوتگیں ناشرکار بازیں ناشرکاری ویل ءَ ہوار بوتگاں۔ مزن وزیر شہباز شریف مولانا فضل الرحمان ءَ وشان کنگ ءَ آئی ءِ لوگ ءَ سر بوتگ۔ مولانا فضل الرحمان ءَ مزن وزیر ءِ آیگ ءِ خیر مقدم کتگ۔ اے نیام ءَ گند ءُ نند کنان ءَ مزن وزیر ءَ مولانا فضل الرحمان ءِ حال پرسی کتگ ءُ سیاسی جیڑہاں دو نیمگی کمک ءَ چہ گیش ءُ گیوار کنگ ءِ درگت ءَ کمیٹی جوڑ کنگ ءِ تجویز پیش کتگ۔ مزن وزیر ءَ مولانا فضل الرحمان ءِ دینی گامگیجانی تعریف کنان ءَ گوشتگ کہ مولانا فضل الرحمان ءَ ہرچ وھد ءَ جمہوری اقتدار ءِ حفاظت ءِ واستہ پر ایمنی وڑ ءَ جہد ءَ دیمروی داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ مشیر برائے ترقی ڈاکٹر ربابہ خان بلیدی ءِ سروکی ءَ you N F P ءِ نمائندہ ڈل ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ you N F P ءِ پاکستان ءِ کنٹری ہیڈ کوارٹر لوئی شبانی ءَ بلوچستان ءِ برجاہیں پروگرامانی درگت ءَ سرپدی داتگ۔ سروزیر بلوچستان ءَ صوبائی پاپولیشن ٹاسک فورسز ءِ جوڑ کنگ ءِ ہدایت داتگ۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ بی ایم سی ہسپتال ءِ تر ءُ تاب کتگ۔ سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک ءَ نوکیں دور ءِ آسراتی دئیگ بنت۔ بی ایم سی ہسپتال ءَ آئی سی یو ہم جوڑ کنگ بوہگ ءَ اِنت۔ بی ایم سی ہسپتال ءِ گائنی وارڈ جوانیں وڑ ءَ جوڑ کنگ بوتگ۔ بنجاہ ءِ سرا آیوکیں مالی سال 2024 ءُ 25 ءِ بجٹ ءَ جان سلامتی ءِ پڑ ءِ واستہ 27.86 ارب کلدار مختص کنگ بوتگ۔ صحت ءِ 14 نوکیں اسکیم ءِ واستہ ہم 19.86 ارب کلدار مختص کنگ بوتگ۔ بنجاہی بجٹ ءَ دیمے مالی سال ءَ ہیپاٹائٹس ءِ واستہ 5 ارب کلدار مختص کنگ بوتگ۔ ذیابیطس ءَ چہ بچگ ءِ واستہ ہم 2 ارب کلدار ءِ رقم مختص کنگ بوتگ۔ اسلام آباد ءَ قائد اعظم ہیلتھ ٹاور ءِ تعمیر ءِ واستہ 5 ارب، کینسر ہسپتال ءِ واستہ 2 ارب کلدار مختص کنگ بوتگ۔ آیوکیں مالی سال ءِ نیام ءَ پیٹرول ءُ ڈیزل گران بوہگ ءِ گمان اِنت۔ زانگ بہ بیت کہ بنجاہی حکومت ءَ آیوکیں مالی سال 2024 ءُ 25 ءِ واستہ 85 کرب ءِ کسارہ ءَ گوں ہوار 188 کرب ءُ 87 ارب ءَ چہ گیش ءِ بجٹ قومی اسمبلی ءَ پیش کتگ۔ 12,000 ارب ءَ چہ گیش ٹیکس ءِ ہدف مقرر کنگ بوتگ۔ فائنانس بل ءَ گاسلیٹ ءِ سرا پی ڈی ایل 50 کلدار فی لیٹر، چوشکہ لائٹ ڈیزل ءِ سرا پی ڈی ایل 50 بگر داں 75 داں ودی کنگ ءِ تجویز ہوار اِنت۔ بنجاہی حکومت ءَ بجٹ 2024 ءُ 25 ءَ کم ءَ چہ کم ماہ ءِ پگار 32,000 کلدار ءَ چہ ودی کنان ءَ 36,000 کلدار ایر کتگ۔ ایشی ءَ ابید حکومت ءِ نیمگ ءَ چہ بجٹ ءَ سرکاری ملازمینانی پگار ءَ ہم گیشی کتگ۔ بجٹ دستاویز ءِ ردا گریڈ 1 بگر داں 16 ءَ سرکاری ملازمینانی قوت خرید گہتر جوڑ کنگ ءِ واستہ پگار ءَ 50 درسد ءِ گیشی کنگ بوہگ ءَ اِنت۔ بنجاہی بجٹ ءَ احوالکار ءُ میڈیا ورکرزانی واستہ ہیلتھ انشورنس ءِ جار جنگ بوتگ۔ اے جار ءِ سرا بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ احوالکاراں مراد بات داتگ ءُ گوشتگ کہ حکومت احوالکارانی جان سلامتی ءُ گہبودی ءِ واستہ ہمک وڑیں کمک کنگ ءَ یقینی جوڑ کنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اولی مرحلہ ءَ 50,000 صحافی و میڈیا ورکرزاں ہیلتھ انشورنس دئیگ بیت، چوشکہ دومی مرحلہ ءَ گیش 10,000 صحافیاں اے آسراتی دئیگ بیت۔ حکومت ءَ مالی سال 2024 و 25 ءِ بجٹ ءَ ہائیبرڈ و لگژری الیکٹرانک گاڑیانی درآمد ءِ سرا داتگیں رعایت ہلاس کتگ۔ بجٹ دستاویزانی ردا بیوکیں ٹیکنالوجی ءِ بدولت ہائیبرڈ و عام گاڑیانی نیام ءَ نہاد ءَ باز فرق بوگ ءِ سبب ءَ ہائیبرڈ گاڑیانی درآمد ءِ سرا کسٹم ڈیوٹی ءَ 2013 ءَ رعایت دئیگ بوتگ۔ اے وھد ءَ دوئیں قسمیں گاڑیانی نیام ءَ فرق ہلاس بوتگ و نوں دمگی سطح ءَ ہائیبرڈ گاڑیانی تیاری بندات بوتگ۔ سرکار ءَ پنشن ہرچ و درچاں کمی آرگ ءِ واستہ مالی سال 2024 و 25 ءِ بجٹ ءَ اسکیم متعارف کتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر ءَ قومی اسمبلی ءِ بجٹ گشتانک ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءَ کھرباں کلدار ءِ اے فنڈز پنشن لائبلٹی و پنشن ءِ ہرچ و درچاں تیزی ءَ گوں گیشی بیگ ءَ انت۔ اے ہرچ و درچاں گیشی ءِ شرح کم کنگ ءِ ضرورت انت۔ ہزانگ ءِ وزارت ءَ گوشتگ کہ اے پڑ ءَ اصلاح ءِ واستہ حکمت عملی تربیت داتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ کہ پنشن ءِ لائبلٹی ءَ مینج کنگ ءِ واستہ پنشن فنڈ جوڑ کنگ بیت۔ محکمہ فشریز اینڈ کوسٹل ڈیولپمنٹ بلوچستان ءِ یک اعلامیہ ءَ گوشگ بوتگ کہ secretary fisheries and coastal development Balochistan ءَ بلوچستان ءِ سی اینڈ فشریز آرڈیننس 1971 ءِ سیکشن 6 ءِ ردا بلوچستان ءِ درستیں ٹریبیونلز آپانی تہا کینال، زر، ڈیم، تالاب و کئوراں 1 جون 2024 بگر داں 31 جولائی 2024 داں مچھی ءِ شکار کنگ ءِ سرا بندش جتگ۔ اے بندش مچھیانی نسل ءِ ودی کنگ ءِ عمل ءَ برقرار ایر کنگ ءِ واستہ جنگ بوتگ۔ منگی ڈیم ءِ نوکاری ءَ چہ کوئٹہ ءِ سپائیں آپ ءِ جیڑہ گیش و گیوار بیت۔ منگی ڈیم ءَ مہلوک ءِ واستہ یک اہمیں منصوبہ ایں، ہما کہ کوئٹہ شہر ءِ مہلوک ءَ سپائیں آپ دئیگ ءِ واستہ ڈیزائن کنگ بوتگ۔ 2017 ءَ حکومت ءَ منگی ڈیم منصوبہ ءِ سرا کار بندات کتگ۔ ایشی ءِ سرا 19 ارب کلدار ءِ لاگت اتکگ و اے اگست 2024 داں سرجم بیت۔ منگی ڈیم ءَ چہ ہمک روچ ءَ کساس 8.1 ملین گیلن آپ ءِ فراہمی یقینی جوڑ کنگ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی سہب ءَ چہ بیاپار ءَ تیزی گندگ بیگ ءَ انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ تک انڈیکس 2120 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 74,907 ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ بیاپار ءِ گڈسرا انڈیکس 72,797 پوائنٹس ءِ سرا بند بوتگ۔ کراچی ءِ موسم جزوی آبر آلودیں و زری گواتانی سبب ءَ گرمیں زور ءَ کمی متوقع انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 29.8 degree centi grade record king بوتگ و مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 بگر داں 37 ڈگری سینٹی گریڈ ءَ گیش بیگ ءِ گمان انت۔ شہر ءَ روبرتکی گوات ءِ کشگ ءَ چہ 24 کلومیٹر یک کلاکے ءِ رفتار ءَ چہ گوات کشگ ءَ انت، جبکہ گوات ءِ کمی ءِ تناسب 72 درسد ریکارڈ کنگ بوتگ۔ سید ہاشمی ریفرنس کتابجاہ یک جدائیں ارزشتے و بستارے داری۔ کتابجاہ پروفیسر صبا دشتیاری ءِ جہدانی بردور انت۔ اے ذاتی جہد و جفا ءَ کتابجاہ مالی ملیر ءَ جوڑ کنگ بوتگ۔ اے کتابجاہ بلوچی زبان، لبزانک و راجدپتر ءَ گوں ہمگرنچیں لکاں نایابیں کتاب ایر کنگ ءَ انت، بلے ملیر ایکسپریس وے جوڑ کنگ و کتابجاہ ءِ پروشگ ءِ ہال بلوچ راج تکانسر کتگ۔ بلوچستان ءِ شہر تربت ءَ ترندیں گرمی ءِ رد برجاہیں۔ گرمی ءَ ہوار ضلع کیچ ءِ فیڈر شپ روچ 8 داں 14 کلاک ءِ لوڈ شیڈنگ بوہگ ءَ انت۔ گرمی ءَ لین ءِ بار بوجھ ءَ چہ مہلوک جنجالانی آماچ انت۔ ادا سیزن ءِ بیاپاری ہم پریشان انت۔ ڈیرہ مراد جمالی ءَ بند واٹر کورس ءِ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ آپ کشگ ءِ کارمرز کنگ ءِ واستہ صفائی بندات کتگ، بلے واٹر کورس ءَ چہ دراتکگیں ریک ءُ کچرا چست کنگ ءَ ابید کنارہ ءَ یلہ دئیگ بوتگاں۔ اے بانڈمان ءَ چہ دنزاں گوں ہوار دگہ بندش ءِ سبب ہم جوڑ بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ تیوگیں ملک ءِ وڑا شہداد کوٹ ءَ ہم عید الاضحی ءِ درگت ءَ دلوتانی منڈی سمبھائینگ بوگ ءَ انت۔ وڑ وڑیں دلوت ملک ءِ جدائیں دمگاں چہ ادا آرگ بوتگاں، بلے سہل پروشگ ءِ گران نہادی ءَ مہلوک اشاں بہا زرت نہ کنگ ءَ انت۔ دومی نیمگ ءَ منڈی ءِ تہا انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہم ہچ وڑیں آسراتی دئیگ نہ بوگ ءَ انت۔ صحبت پور ءَ عید ءِ نزیک بئیگ ءَ گوں دلوتانی منڈی ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ دومی نیمگ ءَ صحبت پور ءِ دلوتانی منڈی ءَ ترندیں گرم ءَ ابید ہچ وڑیں آسراتی نیست انت۔ بیاپاری روچ ءِ سرا دلوتانی بہا کنگ ءَ لاچار انت ءُ دلوتانی واستہ ہم ہچ وڑیں ساہگ ءِ آسراتی نیست انت۔ نوکنڈی ءَ ٹرانسمیشن لائن ءِ تار ناشناسیں مردماں دزی کتگ ءُ برتگ۔ چریشی ءِ سبب ءَ لائن ءِ سپلائی معطل انت۔ دالبندین ءِ دمگ کلی رسول بخش ءَ نوکنڈی ءِ مین ٹرانسمیشن لائن ءِ تار دزاں برتگاں۔ لائن نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک، تاجر برادری، ٹیلر، ماسٹر ءُ ایدگہ پڑاں چہ سیادی داروکیں مردم تکانسر انت۔ لائن نہ بوگ ءِ سبب ءَ آپ ءِ تنگی ہم ودی بوتگ۔ مستونگ ءَ بلوچ نودربرانی نیمگ ءَ چہ کتابانی اسٹال جنگ بوتگ۔ اسٹال ءِ سرا جدائیں کتاب ایر کنگ بوتگاں۔ بازیں کتابے ہم بہا بوتگ۔ نودربرانی گوشگ انت کہ کتاب ءِ ارزشت ءُ بستار دیما آرگ ءِ واستہ اسٹال جنگ بوتگاں، دانکہ نودربر گیش کتابانی نیمگ ءَ دلگوشی بدیاں۔ جیکب آباد ءَ ہم دلوتانی منڈی سمبھائینگ بوتگ۔ سندھ ءُ بلوچستان ءِ تگڑیں دلوت مویشی منڈی ءَ آرگ بوتگاں، بلے گران نہادی ءِ سبب ءَ اے دلوت مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ مویشی منڈی ءِ آسراتی ءِ درگت ءَ مہلوکانی چی گوشگ انت؟